ان کان خرچي گهران ته معنيٰ ارب وي آء پي ماڻهن جا ئي. اڙي ان جي ڇڪلي ڀلي ناهي وري خرچي ڏيندو توکي. اڙي. ڏٺو ڪر پاڻ کي جي. جيڪي ڏيڻ وارا هوندا آهن نه انهن جي شڪل نه ڏسبي آهي انهن جي دل ڏسبي آهي معنيٰ شڪل جو خراب آهي پر ڏيڻ جو ڀلو آهي. اچي اچي ڀلي ڏسون وري. اچي ويو ٿي ڀاء اهو ٻڪو. السلام عليڪم. وعليڪم السلام ورحمة الله. كيف الحال؟ على صدام شو اخبارك ترجو شو اخبارك طيب هذا صديق مالانا صديق ايوه واه صديق واه. تعال حبيبي تعال تفضل. تشريف رکو صديق. كيف شغل ما شاء الله؟ شغل انا صفا معنيٰ هتي گمن غنم هتي ما هتي انت معي ولا شو؟ خرچ تون گهرندين مان گهرندومانس هن ته. الائي ڇا ٿو چوي. شو يريد؟ او هذا معنيٰ جيڪو آهي نه ٿورو معنيٰ ماني انو ٻڌو آهي ته ملڪ ۾ ما في عاقل انت؟ عاقل اڙي ها پنهنجي عاقل کي سڃاڻي ئي ٿو ها اهو ئي عاقل آهي. اهو ئي ته ڪم ڪري ويو. هذا ما في عاقل حيوان شو؟ عاقل عاقل اسان جو پنهنجو حيوان نه آهي اهو وي آء پي آهي هوڏي ڳوٺ اسان پاڙي جو آهي ته گڏ رهندو آهي اسان سان. بنگلا ٺهرايا. سير سير ودي عاقل سير. ڇوڙ معنيٰ ونڊڙو ڪرائي نه. هي ته هذا هذا هذا. ما في چين ما في هذا شوف. ڇوڙ هذا هذا. چين ما في يا حبيبي كيف چئي چين نه آهي معنيٰ سوني جي چين آهي. موبائل موبائل انا موبائل معنيٰ غريب ني مڙي مڙ موبائل ڪر نه ڪبو. يلا سير. تفضل. اربع کي ڀلا ٽي پي آهي هل تو کنگي. شو ڪلام جيب مائي واحد مائي. مائي ها چيو مائي نه هاڻ ڏيس مون. جيب مائي. 10 ڏئي مائي جو ٿو پڇئي. اڪيلي مائي جو. ها. اسان کي وري معنيٰ هو ٿو سمجهي الائي ڇا هي 10 گهرن کڻ پنهنجا 10 اسان عزت وارا ماڻهو وري ٺهين. جيب مائي هي. اڙي کڻ اسان ڳوٺ ۾ مچ بڻجي گذاري. 10 ڏئي وري الائي ڇا ٿو ڪران. ڪلام ڪلام ڪجهه به نه آهي تون اسان کي معنيٰ وري ڪنو ٿو سمجهين نه. پيج کي لائيڪ ڪيو دوستو پيج کي لائيڪ ڪيو يوٽيوب کي سبسڪرائيب ڪيو ۽ ڪمينٽس ڏيو مون سان پيار ڪيو مان به توهان سان پيار ڪيان.